نشر نوبتی برنامه اطلاعاتی پیغام از تلویزیون سیمای شهری پنجکند منظور شماست. السلام علیکم. در مجلس وسیع کمیته حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند در برابر تحلیل و بررسی فعالیت کمیته در سال 2024 تصدیق نقشه ها برای نیم ساله اول سال 2025 پیشبری نامزدهای حزب خلقی دموکراتی تاجیکستان به مجلس های وکیلان خلقی ولایت سوخت و شهر پنجکند برگزار شد. در مجلس وسیع کمیته حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند که سنه 20 ژانویه سال روان در تالار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 71 شهر پنجکند برگزار گردید. اساساً برنامه پیش از انتخابات حزب در انتخابات مجلس نمایندگان مجلس عالی و مجلس های محلی وکیلان خلق که روز 2 مارس سال روان برگزار می شود و همزمان معرفی نامزدها به مجلس های ولایتی و شهری بررسی گردید. مجلس وسیع حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند را رئیس کمیته حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند مرادزاده مستانه حسنی آغاز بخشید. پس از تنین انداز شدن سرود ملی جمهوری تاجیکستان در مجلس وسیع حزب اساساً جریان فعالیت حزب خلقی دموکراتی تاجیکستان در سال 2024 نقشه های من بعده و پیشبری نامزدهای حزب خلقی دموکراتی تاجیکستان با مجلس های وکیلان خلقی ولایت سوخت و شهر پنجکند مورد بررسی قرار گرفت. در کار مجلس وسیع کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند رئیس تازه انتخابی کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ولایت سوخت جهانگیر سلیمزاده با سخن برآمده بار دیگر به فعالیت کمیته حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند اندیشه های خویش را بیان کرد. پیشبری نامزدها را با مجلس های وکیلان خلقی ولایت سوخت و شهر پنجکند از طرف حزب خلقی دموکراتی تاجیکستان یک معرکه خیلی مهم ارزیابی کرد و اظهار داشت که سنه 2 مارس سال روان مردم دیار باستانی پنجکند به طرفداری نامزدهای حزب خلقی دموکراتی تاجیکستان یکدلانه رای می‌دهند. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده در آغاز سخنرانی خویش نخست جهانگیر سلیمزاده را برای انتخاب با مسند رئیس کمیته حزب خلقی دموکراتی تاجیکستان در ولایت سوخت صمیمانه تبریک و شادباشی نموده با فعالیت او در این جهده کامیابی ها تمنا کرد. رئیس شهر عبدالخالق خالقزاده با فعالان حزب نمایندگان حوزه انتخاباتی عاید به انتخاب وکیلان مجلس های ولایتی و شهری فعالیت تشکیلات شهری حزب در سال 2024 نقشه ها برای نیم ساله اول سال روان که در این جلسه وسیع تصدیق گردید اندیشه و ملاحظات خویش را ارزیابی کرد. مورد ذکر است که رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده درباره همه آن نامزدهایی که با مجلس وکیلان خلقی ولایت سوخت و مجلس وکیلان خلق شهر پنجکند از طرف حزب خلقی دموکراتی تاجیکستان پیشبری شدند اندیشه های خویش را بیان کرد. نقش آنها را در رشد اقتصادی و اجتماعی شهر باستانی پنجکند با دلیل های مشخص شرح و ایضاح داد و همزمان از مردم دیار باستانیمان دعوت به عمل آورد که سنه 2 مارس سال روان به طرفداری نامزدهای ارزنده حزب خلقی دموکراتی تاجیکستان با یک مسئولیت بلند وطنداری و افتخار از تاجیکستان زیبا و دارای امن و ثبات آواز دهند. همینطور در یک فضای تنتنوی تحت سرود ملی جمهوری تاجیکستان مجلس وسیع کمیته حزب خلقی دموکراتی تاجیکستان
کاری خود را به انجام رسانید. گزارش عباس همراساده و شهباز قربانов. در مجلس هفته‌واره نزد رئیس شهری پنجکند اساساً مورد عمل قرار دادن وظیفه‌گذاری‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در مجلس وسیع حکومت جمهوری تاجیکستان و رئیس ولایت سوخت رجب‌های احمدزاده تحلیل و بررسی گردید. ادامه این موضوع در گزارش دیگری برنامه متوجه باشید. مسئله و وظیفه‌گذاری‌هایی که در مجلس وسیع حکومت جمهوری تاجیکستان اوید به نتیجه‌های رشد اقتصادی و اجتماعی کشور در سال 2024 در سخنرانی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و ضمن محاکمه مسئله‌ها بیان گردیدند در مجلس نظارتی نزد رئیس شهر پنجکند شرح و توضیح داده شد. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده توجه مسئولین نهادهای مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر رهبران تشکیلات و مؤسسه ها را به اجرای نشان دهنده های پیام نوبتی سرور دولت با مجلس عالی مملکت از جمله مساعدت به تشکل اقتصادی سبز، سرعت بخشیدن روند رقمی کنونی ساحه های اقتصادی ملی و وسعت دادن حساب برابرکنی های غیر نقدی، استفاده ثمرناک اقتدارهای موجوده، تشکیل کارخانه های نوی استحصالی، استحصال محصولات رقابتناک، تقویت اقتداری صادراتی، تأسیس جایهای نوی کاری و بهتر نمودن صفت خدمت‌رسانی‌های اجتماعی، رشد ساحه‌های صنعت، کشاورزی، وسعت کارهای بنیادکاری، بهداشت سطح و صفت تعلیم و تربیه، خدمت‌رسانی طبی، استفاده با ثمر مبلغ‌های بودجتی و دیگر مسائل مهم روز که در مجلس وسیع حکومت کشور سخن رفت جلب نمود. مسئولان نهادهای شهرداری و تشکیلات و مؤسسه های مربوطه همچنین وظیفه‌دار گردیدند که برای وسعت بخشیدن به معرکه نهالشناسی و سبزکاری، توزیع آزاده نگاه داشتن محلی کار و زیست، کناری راهها، وسعت دادن بیناکاری، از بین بردن دکان و نقطه های موقتی سودا، رشد ساحه کشاورزی، وسیع نمودن میدان کشت کارتوشکا، استفاده تراکتورهای تسمه‌چرخ در شدگار زمین‌ها، یخ‌آبمانی، ترغیب فرهنگ شهرنشینی، بهداشت صفتی تحصیلات در مؤسسه های تعلیمی، پیشگیری شامل شوی نوجوانان و جوانان با تحصیل در مؤسسه های میانه عالی کسبی، بیشتر جلب نمودن دختران، تنظیم جشن و معرکه ها، آمادگی به معرکه دعوتی جوانان با خدمت حربی، تدبیرهای عملی اندیشند. اینچنین دستور داده شد که در همه جماعت‌های دهات با اشتراک فعالان مسائلی که در مجلس وسیع حکومت جمهوری تاجیکستان بررسی شدند شرح و توضیح داده وظیفه‌های جهت اجرای آنها معین و مشخص کرده شوند. گزارش میونیسا اتمولایوا و شهباز قربانov. قانون جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم در جمهوری تاجیکستان چطور اجرا می شود؟ این مسئله در جلسه نوبتی کمیسیه دائمی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند اوید به تنظیم جشن و مراسم مورد تحلیل و بررسی قرار گرفت. متوجه باشید با گزارش خبرنگاران ما. дар толори мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент ҷаласаи васеи комиссияи доимӣ оид ба танзими анъана ва ҷашну маросимҳо баргузор гардид. дар ҷаласа аъзоёни комиссия, сармутахассисони танзими анъана ва ҷашну маросимҳои ҷамоатҳои деҳот, раисони ҷамоатҳои деҳот, маҳаллаҳои шаҳр, аъзоёни комиссияи ҷамъиятии танзими ҷашну маросим дар ташкилоту муассисаҳо, сарварони муассисаҳои таълимӣ, имомхатибони масҷидҳои ҷомеъ ва панҷвақта иштирок доштанд. дар ҷаласа натиҷаи фаъолияти комиссия дар соли 2024 пешниҳоди прокуратураи вилоятӣ суғд оид ба рафти иҷрои стратегия оид ба муқовимат ба экстремизм ва терроризм барои солҳои 2021-2025 ва пешниҳоди прокуратураи шаҳр оид ба риояи қонун дар бораи танзими ҷашну маросим дар ҷумҳурии тоҷикистон мавриди муҳокима қарор гирифт. ضمن بررسی رفت اجرای قانون درباره تنظیم جشن و مراسم در جمهوری تاجیکستان گفته شد که سال گذشته کمیسیه دائمی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر یکجا با کمیسیه‌های جمعیتی تشکیلات و مؤسسه‌ها جماعت‌های دهات در همکاری با مقامات حفظ حقوق شهر برای پیشگیری قانونشکنی در برگزاری جشن و مراسم کارهای زیاد انجام داده شده است. از جمله در این دوره 2405 معرکه‌های مراسم به قید گرفته ضمن برگزاری آنها 32 حالت
риоя накардани муқаррароти қонун ба қайд гирифта гунаҳгорон тибқи талаботи қонун муҷозот шуданд. Ҳамчунин барои пешгирии пӯшидани либосҳои ғайримиллӣ, сатру ҳиҷоб, ба таълимоти динӣ ҷалб намудани наврасон, гароиш ба ақоиди хурофотию ифротӣ байни мардум корҳои зиёди таблиғотӣ ва санҷишҳо баргузор карда шудааст. дар фарҷоми ҷаласа муовини раиси шаҳр Мурод Шукурзода таваҷҷӯҳи ҳозиринро ба ислоҳи камбудиҳои ошкоршуда зери назорати доимии комиссияи доимӣ ва комиссияҳои ҷамъиятӣ қарор додани иҷрои талаботҳои қонуни мазкур, баргузории ҷашну маросим, пешгирии гароиши ҷавонон ба ақидаҳои ифротӣ, ба таълимоти динӣ ҷалб намудани наврасон, баланд бардоштани сатҳи тарбияи ватандӯстии ҷавонон ва дигар муқаррароти ин қонун ҷалб намуд. барномаро идома медиҳем. бо мақсади шарҳу эзоҳи нишондодҳои паёми сарвари давлат, пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон силсилаи мулоқоту суҳбатҳои роҳбарияти прокуратураи шаҳри Панҷакент ва мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент дар ҷамъиятҳои деҳот ва корхонаҳо ташкилотҳо идома дорад. гузоришҳои хабарнигорони мо аз маркази ташхиси минтақавии агентии Тоҷик Стандарт дар шаҳри Панҷакент ва беморхонаи марказии шаҳр омода шудааст. таваҷҷӯҳ намоед. мулоқоту суҳбатҳои намояндагони прокуратураи шаҳри Панҷакент дар корхонаву муассисаҳо вобаста ба шарҳу изоҳ ва мавлиди амал қарор додани паёми асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, ки санаи 28 декабри соли 2024 ба Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон ироа намуданд, мунтазам идома дорад. дар беморхонаи марказии шаҳри Панҷакент бо иштироки ёрдамчии калони прокурори шаҳри Панҷакент Дилшод Ҳомидов мулоқот вобаста ба шарҳу изоҳи нишондодҳои паёми асосгузори сулҳу ваҳдати миллӣ ва пешвои миллат ба Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон баргузор гардид. дар оғози ин мулоқот сардухтури беморхонаи марказии шаҳри Панҷакент Умед Раҳимов изҳор дошт, ки воқеан паёми асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон барои кормандони соҳаи тандурустии шаҳри Панҷакент як барномаи роҳнамусоз аст ва дар ин паём пешвои муаззами миллат ба соҳаҳои иҷтимоӣ, махсусан соҳаи тандурустӣ таваҷҷӯҳи махсус зоҳир карданд. ёрдамчии калони прокурори шаҳри Панҷакент ҳуқуқшиноси дараҷаи якум Дилшод Ҳомидов зимни суханронии хеш ба кормандони масъалаҳои тандурустии шаҳр дар бораи паёми навбатии пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, ки санаи 28 декабри соли 2024 ироа карданд, маълумоти муфассал дод. ӯ таъкид кард, ки воқеан паёми пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон тамоми самтҳои асосии сиёсати дохиливу хориҷӣ, рушди иқтисодиву иҷтимоии мамлакатро дар бар гирифта аз роҳбарони тамоми сатҳ, аз ҷумла вазорату идораҳо, вилоят, шаҳру ноҳияҳо ва кормандони масъули мақомоти давлатӣ ҳифзи ҳуқуқ тақозо мекунад, ки мо бояд ҳамагон нишондодҳои паёми пешвои муаззами миллатро муфассал омӯзем, онро дар байни мардум шарҳу изоҳ диҳем ва ҳамзамон дар татбиқи он саҳми арзандаи хишро гузорем. дар мулоқот таъкид шуд, ки бо ибтикори бевоситаи пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба соҳаҳои иҷтимоӣ, аз ҷумла соҳаи тандурустӣ, ҷудо намудани маблағҳо сол то сол бештар мешавад ва дар мамлакат, аз ҷумла шаҳру деҳоти Панҷакент барои рушди соҳаи тандурустӣ тадбирҳои зиёдӣ амалӣ шуданд. дар хотимаи ин мулоқот бори дигар аз тарафи роҳбарияти беморхонаи марказии шаҳри Панҷакент барои ташкили чунин як ҳамоиши маърифатӣ ба роҳбарияти прокуратураи шаҳри Панҷакент изҳори сипос баён гардид ва таъкид шуд, ки аз тарафи
بیمارخانه مرکزی شهر پنجکین و مؤسسه‌های تندرستی وابسته به شرح و ایضاح نشاندادهای پیام پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پیوسته تدبیرهای ترغیباتی و تشویقاتی ادامه داده می شود. گزارش عباس همراهزاده و شاه حسین صالحوف. در مرکز تشخیص منطقوی اگنتی تاجیکستاندارت شهر پنجکین با شرکت یاردمچی کلان پروکورور شهر پنجکین دلشاد حامدوف وابسته به آموزش شرح و ایضاح و مورد عمل قرار دادن پیام نوبتی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به مجلس عالی جمهوری تاجیکستان همایش معرفتی برگزار شد. سردار مرکز تشخیص منطقوی اگنتی تاجیکستاندارت در شهر پنجکین حبیبزاده امیدجان ضمن آغاز این همایش پیرامون اهمیت پیام نوبتی پیشوای ملت در سمت معرفی سیاست داخلی و خارجی کشور، تدبیرهای رشد اقتصادی و اجتماعی، بلند برداشتن سطح و صفت زندگی مردم، دستگیری صاحبکاری، روی آوردن به اقتصاد رقمی، اعلان نمودن مراتوریا به همه نمود سنجش‌ها به استثنای سنجش‌های مقامات انداز تا سنه 1 ینوری سال 2027 دوام سالهای 2025 2030 عملی سازی تشبث هدفناک پیشوای ملت، سالهای رشد اقتصاد رقمی و اینوواسیا سخن گفته از پیام ارائه نموده پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان اقتباس‌های مشخص را ارزیابی کرد. یاردمچی کلان پروکورور شهر پنجکین حقوقشناس درجه یکم دلشاد حامدوف به معیارشناسان منطقه زرافشان ماهیت اقتصادی و اجتماعی و هدف‌های سازنده پیام نوبتی پیشوای ملت پرزیدنت تاجیکستان محترم امامعلی رحمان را شرح و ایضاح داد. آموزش و ترغیب این سند برنامه‌ای را از وظیفه‌های اولین درجه ارزیابی کرد. دلشاد حامدوف از رهبریت و کارمندان و متخصصان مرکز تشخیص منطقوی اگنتی تاجیکستاندارت دعوت به عمل آورد که آنها باید در سمت آموزش، شرح و ایضاح، تشکیل ملاقات و صحبت‌ها وابسته به اجرای نشاندادهای پیام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان منتظم تدبیرهای مشخص اندیشند و در تطبیق اعلان نمودن سالهای 2025 سالهای 2003 همچون سالهای رشد اقتصاد رقمی و اینوواسیا سهم ارزنده خویش را گذارند. در این همایش معرفتی معاون رئیس شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان در شهر پنجکین روزنامه‌نگار عباس همراهزاده مدیر آزمایشگاه محصولات خوراکواری مرکز تشخیص منطقوی اگنتی تاجیکستاندارت در شهر پنجکین دلارام تاش و پیرامون بخش‌های فرهنگ و هنر احترام گذاشتن به جایگاه مقدس مادر، دوست داشتن والدان، برادران و خواهران، پیوندان و دوستان، تربیت اخلاقی نورسان جوان که پیشوای ملت محترم امامعلی رحمان با مهر و دلسوزی مخصوص در جریان ارائه پیام نوبتیشان تاکید کردند اندیشه‌های خویش را بیان ساختند. در پایان همایش معرفتی سردار مرکز تشخیص منطقوی اگنتی تاجیکستاندارت در شهر پنجکین حبیبزاده امیدجان با عرض سپاس به رهبریت پروکوراتوری شهر پنجکین برای تشکیل این ملاقات سودمند اظهار داشت که جهت ترغیب و تطبیق نشاندادهای پیام راهنماساز پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان نقشه چاره‌بینی‌ها تهیه و تصدیق گردیده اجرای آنها تحت نظارت دائمی قرار دارد. گزارش عباس همراهزاده و شاه حسین صالحوف. یکی از عامل‌هایی که به سلامتی کودکان فایده آور است این
غذایی سالم می باشد. ادامه این موضوع در گزارش همکاران ما توجه نمایید. حکومت جمهوری تاجیکستان برای تربیت نسل نورس و سالم به وای رساندن آنها توجهی همه‌جانبه داشته برای کودکان نوزاد پس از تولد نیز چندین برنامه‌ها از جمله غذای سالم قبول نموده است و مادران را باید در اساس دستورهایی که از طرف متخصصان پیشنهاد کرده می شود به فرزندان خود غذا دهند. لیکن مشاهده ها نشان می دهند که بعضی مادران با دادن غذاهایی که به سن و سال کودک ناموافق است و استعمال آن به سلامتی آنها ضرر دارد کودک خود را ناسالم می نمایند. البته توصیه داده می شود که با مصلحت طبیبان عائلوی هر گونه خوراک را به کودک ندهند. اساساً خوراک کودکان نوزاد اساساً شیر مادر ها استفاده برن نانو ملود که ملی شومن همه خیلی اینا شکم کودک دام میکنن. دوم باعث هر خیلی الرژیک ریاکسیون میشه. خب بعد کودکای کلانتر و بعد 5 ساله حالا بسیار در مغازه ها من یاگورت یا اینکه دانک‌های گای اینا همش رنگ‌های علاوه‌ای دارن. اینا باعث بیماری الرژی میشه. برای کودکان توانید تو خیلی نتیدن. تخم مرغ بچه‌های 1 ساله بالا دادن شرط. بسیارتر زردی تخم، شاوله‌های برنجی برای اینکه کودک شکمش دام نمی‌کند. این 1 ساله بالا بازه. شاوله‌های من این گریچکا، شیر گاو مرحمت از 1 سالگی بالا ببرید. جرغات ختامو مرحمت چکا اجازه همش اساساً از 6 ماهگی بالا بعد 1 سالگی. لیکن تا 6 ماهگی تotally شیر مادر ترکیب شیر مادر و تمام میکرو الیمنت هایی که کودک به درکار بغیر از اینکه ویتامین هایی که در کودک درکار هست از 1 سال بالا به سیب فوجا باشه پوست چکنده تیتا انو سبزی چقدر خوران مرحمت. لیکن و شربت های خارجی هست یکم تیوه شربتی اساسی نیست. چهارمغز چیزای دانگی کودکایی که الرژی دارن اینا ندیدن. اینچنین هنگام خریداری صنایع برآورد و با انجام رسی محصولات‌های خوراک دقت مخصوص باید داد. البته سلامتی کودک به دست خودی ما وابسته است. شطوری که در بالا قید کرده شد حکومت جمهوری تاجیکستان برای سالمی جامعه خصوصا جوانان توجه خاصه می‌دهد. در این روند برنامه آذوقه‌آوری سازمان ملل متحد عاید به غذای مکتبی را یادرس کردن ممکن است که آن سال 1999 از طرف حکومت جمهوری تاجیکستان و سازمان ملل متحد برای مکتب بچگان راه اندازی شده است. گزارش غیب الله محمدیوف، خیام جوریف. بینندگان گرامی، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما سلامتی را خواهانیم. خیر، سلامت و سربلند باشید.